برادر استاد شہر پہلوان پچا با مقابلہ پورا پہلوان چیمپئن تسلیم خان کو کشتی نہ لینا بس شبیر ہر بندے نال لڑیا ماشاءاللہ بڑی پیاری کشتی بنائل پہلوان پچار با مقابلہ بھورا پہلوان چیمپئن تحصیل خانپور تھی لڑان والے پہلوان اللہ جے کو دے واہ پچار واہ واہ بھورا واہ آواز سیٹ کر یار تہیں کو شاباش یار چکر سراؤن کو ہٹ ہاں آواز صحیح نہیں آتی پی ڈبے کو چھوڑ دوں شاباش شاباش واہ واہ وہ مارکا جی میں آسو ہے
पंडल वालों को सुधांशु खा ठेकेदार को हक हो गए जिथे उनका दिल करे फिर छुड़वावे उनका जिथे दिल करे شاباش
अच्छा भाई, हमारा चुनाव, मेरा चुनाव भी आएगा।